السلام عليكم ورحمة الله. بالنسبة أولا كنعتذر على الغياب لأسباب خارجة على إرادة ديالي. الأغلبية ديال الناس أو لا ديال التلامذ اللي عندي في الجروبات يعني عارفين أسباب الغياب. إذا بالنسبة للخولة وهاجر أنه عندهم مشكل في الفاكتوريزاسيون أو لا في الديفلوبمون إي أوسي ليزيكواسيون. شنو قلنا في الفاكتوريزاسيون؟ عندنا كيف ما كانت واحد الكا فوا ا بلس بي، كنتمنى انكم يبان لكم كتساوي، راها كتساوي كا فوا ا بلس كا فوا بي. هذا دائما تنوزعوه على ا اي بي. الو ا بلس بي فوا A moins fois pardon c moins d. Alors est égal à même chose. Quand c est b est dit, on peut dire a fois c moins ou l'on dit plus n plus par ou par moins a plus a fois d. Yani a comme ça mais c et aussi d. D'abord on a a on a b plus b fois c plus b fois d. علاش قلت لكم نساو الموا؟ حيت الموا و البلوس راه بحال بحال، الموا و البلوس راه سونت ايغو. الوغ عندنا الحاجة اللي هي أهم هما لي زيدونتيتي روماركابل. لي زيدونتيتي روماركابل هما ثلاثة و غادي ينفعونا في لي زيكواسيون. عندنا a بلوس b أو كاري إيتيكالا a أو كاري بلوس 2ab بلوس b au carré. Et aussi 1 moins b au carré est égal à a au carré moins 2ab plus b au carré. Et a au carré moins b au carré est égal à 1 moins b fois a plus b. Alors je vous dis comme on a fait les équations. هذا هو المهم اننا نعرفوه بالنسبه للفاكتوريزاسيون او ديفلوبمون. بالنسبه للصفحه 116 كنظن راني نزلت فيها تمارين، غادي نزل بعض التمارين باش تفهموا. الوغ بوغ ا ايتيغال اكس، هذا فاكتوريزي 7 اكس موان 1 ا ايتيغال اكس موان 1 موان 7 فوا اكس موان 1. هو الفاكتور x موانز 1 x موانز 1. الوغ a est égal à x موانز 1 هنا شنو خلات هنا 1 موان 7. دونك هي a est égal à a موان 7 c'est موان 6 fois x موانز 1. هذه هي هذا هو التمرين رقم، نموذج من التمرين رقم 7. بالنسبة للتمرين البي، بي شنو هو الفاكتور؟ هي 2 موان إكس، راه هادي إلا قلبناها كتولي 2 موان إكس. بالنسبة للسي هنا إكس موان 3، ميم شوز إكس موان 3. بالنسبة للدي 1 موان إكس، راه كنضربو غير في ناقص واحد، غير في ناقص، عوض ما نديرو هنا بليس 2 كنديرو موان 2. سي كليغ. هنا الديفلوبمون ديال أ إي هادي إيتيكالا x au carré plus 2 fois x fois 2 c'est 4x plus 4. Alors, c'est égal à 1 plus 2t plus t au carré. Binisba, le c est égal à y au carré moins 2y plus 1. Les 1 au carré c'est 1. Égal à z aussi 2 plus 2 fois z fois 3. Donc 2 fois 3 c'est 6. Z plus 9. 3 aussi 2 est 9. Aussi développé en utilisant les identités. Il y a égal. Il y a 7, 8, 9, page 116. 116. Alors égal à t au carré moins 2t plus 1. بالنسبة لB إتيكالا 4
2 au carré, c'est 4, moins 2 fois 2, c'est 4, x plus x au carré. L'autre égale à y au carré, moins 2 theta y, donc 6, y plus theta au 1, c'est 9. Alors, elle dit égale à z au carré, moins 2 fois 1 demi, il y a un 2, moins z plus 1 sur 4. 1 sur 2 au carré, il y a 1 sur 1 sur 4. Pour développer, il y a un développement. Il y a x moins y fois x plus y. Il y a x au carré moins 1. L'autre, x zaïd juge ou x moins 2. Donc, est égal à x au carré moins 2 au carré, c'est moins 4. L'autre est égal à t au carré moins 9. Il dit égal à y au carré moins 1 sur 4. Donc, on a dit 7, 8, 9 et 10. كنت منا أن أنني شرحت وفي الأقل فاكتوريزاسيون اي ديفلوبمون هنا بالنسبة لاباج 116. ألوغ مانتونو غادي نشرح لي زيكواسيون. ليكواسيون شناهي؟ ليكواسيون راه كتكون على شكل بالنسبة للدرس ديالكم ديال ليكواسيون هو هذا ليكواسيون دو بروميي ديغري هما التمارين. Alors, vous savez, les équations racontent qu'on trouve à l'échelle AX plus B est égal à 1C. Ou est-ce que c'est comme ça, il y a 0. Alors, qu'est-ce que c'est? Il y a AX plus B moins B est égal à C moins B. Nous avons B et nous avons G. Alors, tu as un AX est égal à C moins B. الوغ انا حيدت اكس لان شنو هو المهم عندي ليسونسييل هو انني نلقى اكس شحال كتساوي يعني اكس القيمه ديالها الوغ باش نطير ا كنضربها في 1 سور ا فوا اكس ايتيغالا سي موان بي فوا 1 سور ا الوغ هنا فوا ا باردون كاينه واحد ا هي دونك هنا ا كتمشي مع ا كنختزلها اكس ايتيغالا سي موان بي سور ا هذا هو الريزولتا اولا الحل ديال واحد المعادله كيما كانت من الدرجه الاولى ديال بروميي دوغري بواحد لانكونو اللي هو اكس. غندير بعض الامثله هنا عاطين 2 الوغ باج 127 غندير من التمرين 2 اكزيرسيس 2 الوغ اكس موان 13 ايتيغالا 17. لاحظوا شنو هي عندنا سي هي 17 شنو هي بي هي 13 ا راه كاين هنا واحد الان الوغ اكس ايتيغالا دونك اكس ايتيغالا 17 هنا موان 3 لاحظوا هنا ناقص هنا كانت عندنا زائد الوغ 17 هاد موان كتولي بلوس 13 سور 1 يعني طبقت غير هادشي هذا دونك اكس ايتيغالا 17 بلوس 13 سي 30 Alors, x, donc, x est égal à 30 et la solution de l'équation. Quand on a confirmé tout, rendir l'équation l'autre. Alors, x plus 7 est égal à moins 83. Alors, x, quand on part, x est égal à y a c ou y a b. Donc, x, on a moins 83, moins 7 sur a. A, il y a 1. Alors, x est égal à moins 7 est égal à moins 90. Kangoulo, donc, x est égal à moins 90 et la solution de l'équation. هذا مثال من التمرين 2 غنعطي هادو كاملين ساهلين نعطيكم اكزومبل من 3 نعطي غير دي زيكزومبل ماشي يدخل ليا ثاني شي واحد من بين حتى الاسباب اللي كتجعلك انك ما باغيش حق هو قوه السب انك خصك تخرج ليه الاسميته كلها لاباج كلها ما يمكنش الوغ 3
غندير ا 3 ا ايتيكال ا 2. لاحظوا ما عندناش بي، دونك بي هنايا كنعتبروها كتساوي صفر، الوغ 2 دونك ا ايتيكال 2 موان 0 اللي تنقولوا كانت صفر هي بي سور 3 هي 2 على 3. انا غير درت هاد الزيرو باش تعرفوا على ان راه بي راه كاينه، يعني بحال درنا هنا بين قوسين 3 ا زائد صفر تتساوي 2 يعني سي بي ا. الوغ غندير الاخرى الوغ موان 5 ايتيكال 7 ا، راه سواء كان مجهول ا أو لا اكس ولا بي ولا تي راه ميمشون، سواء كان هنا ولا هنا راه نفس. دونك ا ايتيكال موان 5 سور 7، ا ايتيكال موان 5 سور 7 ساهله كنقولو تاني. دونك انا نسيتها، دونك ا ايتيكال موان 5 سور 7 اي لا سوليسيون، ما تنساوش هاد الجمله de l'équation. Ici, A est égal à 2 tiers et la solution de l'équation. On a 3. Donc, 4. 4, 900. Référent à la grandeur maintenant A. Donc, 4. 2x est égal à 13 sur 2. 2x est égal à 13 sur 2. Alors, x est égal à un alpha 13 sur 2. Elle est juge. Moins 0, elle est juge. Alors, est égal à 13 sur 2 fois 2 est égal à 13 sur 4. Donc, ça dit l'autre, x est égal à 13 sur 4 est la solution de l'équation. Elle dit, il m'a dit, un an, mais راه خاصكم ديروها. هذا اكزرسيس 2 و اكزرسيس 3. بالنسبه لاكزرسيس 1 عندنا 3x بلس 5 ايتيكال 0، يعني هذا كيساوي لينا موان 5 سور 3، يعني موان 5 سور 3 هاي موان 5 سور 3. 2x ايتيكال 0 دونك x ايتيكال 0، واحد العدد كنضربوه صفر كيساوي صفر، يعني راه صفر كيساوي راه x يساوي صفر. Alors ici c'est 8 plus 2 sur 6. Il y a 10 à 6. 10 à 6, c'est la somme de la juge. 4 à 3, 5 à 3. 5 à 3, il y a. Alors ici, 5 fois x plus 1 est égal à 0. Il y a ni h. Il y a ni radine de 5x plus 5 est égal à 0. Donc, moins 5 sur 5 est égal à moins 1. Donc, il y a la solution. D'où il y a la solution, la dernière solution, d'elle, la quatrième. Et donc, quand je suis venu au fait, au fait, quand je suis venu dire live, c'est le fait, ولكن راه كل حاجه بوقيتها وكل حاجه يعني كتخرج لك شي حاجه ما كتكونش في الحسبان. دونك ما تدخلوش عليا دائما بالدعم واللايك والبارطاج القناه مع الاصدقاء ديالكم. شكرا لكم. رغم اننا في نفس الاطار يعني واصلين نفس الدروس تقريبا الاغلبيه، اذا انا ماشي معطله بزاف وكندير البغيف في الدروس، اذا من بعد غادي ندير الدروس الاخرى ان شاء الله. اذا شكرا لكم على تتبع ديالكم القناه مره اخرى، والى فيديو اخر ان شاء الله.